الكلمة اسما لا فعلا ويجب أن تكون غير مشتقة. إذا كانت هناك كلمة مشتقة فلا تعتبر، مثلا ضارب، مضروب، أضرب، هذه الكلمات لا تعتبر إلا أن تكون هناك كلمة غلبت عليها الاسمية رغم كونها مشتقة من الفعل. نبدأ. نتيمم ونبدأ بكلمة الأستاذ. كلمة نعم، قلم. مروحة. تمام. والتاء المدورة لا تعتبر. الحرف الذي يكون قبلها هو المعتبر. نعم، يعني مثلا المروحة فالحاء هو الحرف المعتبر. نعم. حمام. مسجد. دار. حمام. حمام. مسجد. مسجد قلت؟ دار. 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 رسم. منام. منام. منام تعتبر؟ مصدر ميمي. واحد. اثنان. مرة مرة. وبر. وبر. بالميم. ميلاد. ميلاد. ميلاد أيضا مصدر ميمي. هذه الكلمة مجنون. مجنون. غلبت عليه الاسمية، يعني كلمة مجنون. نهر. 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 غا. واحد. اثنان. ثلاثة. نور. رأس. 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 ثمين. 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 سمين. حسن. نجم. نجم. مكوات. مكوات. ورد. ورد أو ألف. مكوات. ألف. ألف. إبل. نون. نتيجة. نتيجة. جيم. جوز. جوز. زبيب. زبيب. تطر. مدرسة. واحد. اثنان. الصباح. سين. واحد. اثنان. سمسم. منارة. منارة. ديسك. رزق. رزق مصدر. رجل. رجل. لافتة. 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 تاء. تاء. واحد. ترس. ترس ممن. تل. تل. تل ممن. تل كلاب. وكيف يبين لك؟ بلا عربية. ولا يستطيع يبين لك. يبين ما هو يحتاج إلى البيان. صبي.
صبي. يا. يد. يد. دار. دار. دار مرة واحد. دمار. دماغ. مصدر. دماغ كلمة. دلو. دماغ. دلو. واحد. واحد. اثنان. بدون ما معنى؟ بدون ما معنى؟ دودن. دودن. دثار. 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 ركاب. ركاب. بعيد. بعيد. بعيد؟ نعم. بعير. رجل. رجل. لا. واحد. ليل. ليل. واحد. اثنان. لجنة. واحد. اثنان. نرد. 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 نعم نرد. كن. كلب. بندوق. قلم. قلم. قمر. ريشة. واحد. شميل. شمشيل. شمعة. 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 عيد. ده واحد. دنيا. يمين. ألف. ألف. دنيا. واحد. إبت. إبت. طري. يتيم. يتيم. مرسام. مسكين. نور. نور. واحد. رحل. رحل. لون. لون. نار. نار. رمق. رمق. واحد. رحلة. رحلة غير المصدر. اثنان. راهب. راهب. واحد. اثنان. رجال. رجل مرة. رن. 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 ربحة. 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 نفع. نفع. ثلاثة. رقم. رقم. رقم مرة. واحد. ملابس. سيرة. رئيس. رئيس مرة. سمسم. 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 سمسمة. واحد. سمسمة. سمسمة. سمسم مرة. سمسمة الذي هناك فرق بين السمسم والسمسمة. ما معنى السمسمة؟ طبعا لا عليك أن تبين وإلا تهلك. أجل بسرعة. واحد.
سمين سمين مرة. ثلج ثلاثة. ثلج. ثاء. ثلج بالثاء. سقم انتهى الوقت. يلا سلسلة تقربوا. لين نعم واحد. لابد ثلاثة. لعبة برد داجن طيب. نفر رجل مرة. رجل أيضا مرة. واحد. نعم. شمس سين. واحد. ساحل. لا. واحد. اثنان. لون مرة. ثلاثة. لمعة لمعة مرة. لمعة مرة. لمحة. هذا واحد. حمام مرة. نون. واحد. نوادذ ذال. زيد. لص واحد. لقطة طماطم مرة. اثنان. طائر ثلاثة. بعد الوقت. رحمة واحد. مازح كلمة مشتقة. مذياع عين. عم ميم. منديل واحد. لون مرة. اثنان. لائم كلمة مشتقة. ثلاثة. لسان. نون. واحد. نافذة ذال. زقن مرة. لم تكن. نافذة مرة. نافذة مرة. زقن نون. واحد. نيل نيل مصدر. اثنان. نملة. لا. لوبيا. أليف واحد. أرز واحد. زهد ماذا؟ زهر واحد. اثنان. رجل. ثلاثة. ميم. قرار. واحد. رب بلد ذال. واحد. دور رحاب بنت تب نعم. واحد. ترس ماذا؟ لا من قال لا تجادل. بين. تمرة لا نعم تمرة رمال لا. واحد. لئيم فاعل مشتق.
كلمة لئيم. لباس. لباس ملابس. ملبس ملابس ولباس يعني سجن. نائحة. نائحة. حجر. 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 رز. رز. رز مرة. ريش. ريش أيضا مرة. ريشة مرة. ريح. ريح. ريح أيضا مرة. واحد. اثنان. رمز. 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 رضية. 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 رضية كلمة مشتقة. كلمة مشتقة. نعم قل له ريح. ريح. ريح لم تمر. لا لا. حاء. حجر. حجر. واحد. رقاب. رقاب. دقيقة إيه أصلي هذا الشيء دقيقة سيقرأ القرآن صوت. خبز. زاوية. زاوية. يا يباب. يباب. يباب بس بل. لهجة. لهجة. واحد. تجادل ماذا؟ تجادل لا يوجد. جيم. جيم ثاني عقدة جيم. جحم. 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 أصدر. جحم ماذا؟ جحم جحم. جحم. جحم mana bi? واحد. اثنان. جفن. جفن. يشير هكذا. نقبل. نقبل. نقبل ما معنى؟ نعم. ما معنى؟ वो पीछे से कुछ होता है उसका माना नहीं नकमुल लफ्ज है मुस्तामल يجب أن تعرف المعنى. واحد. पीछे होना वो नकाब वाले पीछे إذا होना كان المعنى في شيء هذا مصدر. اثنان. ثلاثة. بارك الله وتفضل. نصف. نصف. واحد. فل فل. لمة. مرسام. منديل. منديل أيضا مرة واحدة. مبرد. مبرد. صح هي الكلمة يا رجل. مبراد. راء. ألف. أدب. باء. باب. لم يكن باء. بواب. بطاطس. واحد. سنابل. نعم صحيح وصول المدرسة لانية. لامية. كلمة مشتقة. فاعل. واحد. اثنان. ثلاثة. اللهم اكبر. ليحة. ليحة. لحية. إذن بكلمة جديدة. بالله. واحد. لوز. لو لم تمت. زلة. زلة مصدر. زلزال. لجام. رجاء. واحد. مذياع. مذيع مرة. منصة. من السلام. صفحة. حديقة.
قارورة. واحد. اثنان. رمي. رمي. مصدر. ثلاثة. رمل. رمل مرة. رمل مرة. واحد. رميم. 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 رميم ده معنى كلمة صيغة صفة. لا. صيغة صفة. رمل. رمل. ما معنى رمل؟ رحاب. رحاب أنتم. ثلاثة. ندام. رديم. كلمة مشتركة رديء. هذه ذلك. اصبر صبرا جميلا. ظنا. رمل. مصدر. واحد. أنت غزلنا أنت. لا ما هو بلانكا، أنا مصدر. واحد. اثنان. ثلاثة. بارك الله. رصيف. رصيف. فعلوذة. دجل. معرب. هذا معرب. يقول الرجل هذا وهو معنا نستخدم هذا رمح. لم يستعمل بصل. بصل لم يكن. لا. واحد. اثنان. لين. لين. نعم. لا. لامية. لامية مشتقة يا رب. بندي لامي. لامية بنتي. بامية. لا تتبع. واحد. لوز. اثنان. لوز مرة. ثلاثة. لهبون مصدر. كيف مصدر لهبون؟ مصدر. لمحة مرة. واحد. لا. اثنان. لحنة. رحنة. لا. صحيح لحنة. لحنة. نون. نهار. واو. رفيق. رفيق. بئر. مرة. واحد. رصيف. رمان. نهار. واحد. نهر أيضا مرة. نلفرة. نعم. اسم المكان؟ لا. موجود. اسمه الزهرة. نيلو فرناندو ولكن رطب. واحد. بوابة. اثنان. بطل. نعم موجود. لام. واحد. ليمون حلو. نيل. لا. ليمون ولا أن يأتي بصفة ليمون حلو. لحيط. طير. طيب. لا. إن شاء الله. واحد. اثنان. رف. ما شاء الله. طيب. صحيح. فائدة. دلو. واحد. دجاجة. دجاجة. اثنان. دجاجة. دجاجة لن تموت. جسم. مصباح. واحد. حلاوة.
يمين ولا يمين مرة لا اليمين يمين لا مرة التزموا بالسكوت. نون واحد اثنان نسيم صحيح صحيح. مينار رفيق ما شاء الله. كلمة مشتقة كلمة مشتقة ولكن غلبت اسمية. لطيف معناه غلام. سيء غلام. واحد كن محد نسيم وظيفة التعبير. نسيم اثنان ثلاثة